আসসালামু আলাইকুম বন্ধুরা এই ভিডিওর মাধ্যমে আজ আমি আপনাদেরকে ফজরের দুই রাকাত সুন্নাত নামাজ কিভাবে আদায় করতে হয় তা জানাবো তো আশা করি আপনারা ভিডিওটা শেষ পর্যন্ত দেখবেন নামাজের ওয়াক্ত হলে ভালোভাবে উযু করে যায় নামাজের উপর দাঁড়িয়ে যাবেন তারপরে ফজরের দুই রাকাত সুন্নাত নামাজের নিয়ত করিবেন نويت ان اصلي لله تعالى ركعت صلاه الفجر سنه رسول الله تعالى متوزها الى زياده الكعبه السَّرِفَةِ الله اكبر سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى زدك ولا اله غيرك اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فآل ربك بأصحاب الفيل ألم يزأل كيدهم في تذليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بهزارة من سجيل فزألهم كأسف مكول الله أكبر شبحان ربي سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله لمن حمده ربنا لك الحمد الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر اللهم اغفر لي الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم لإلاف كريس إلافهم رحلة الستاء والسيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوء وأمنهم من قاف الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم, العظيم. سمع الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر اللهم اغفر لي الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الطاهيات لله والصلوات والطيبات السلام عليك ايها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله السالي اشهد الله اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ال ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد

বন্ধুরা আমাদের চ্যানেলের সঙ্গে থাকার জন্য চ্যানেলটিকে সাবস্ক্রাইব করে পাশে থাকা কোনটি অলে প্রেস করে ভিডিওটা লাইক করে দেন